مفتی صاحب۔ نحمده ونصلي على رسوله الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. خواجہ نما ارا سوال ءُ، بھاز بہترین ءُ سوال ءُ۔ منت وار۔ ہڑتوم آ دا کہ ارے جواب آتے نمے جتا جتا ایتوہ۔ جی، مفتی صاحب۔ ننا دا محرم نا تو ٹی تقریباً مسلسل پروگرام آک چلینگ انگ ءُ، بلوچی پروگرام، براہوئی کل ٹی تقریباً دا سوال آک کہ ارے ارفنگسا مننگ ءُ۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ اللہ تعالیٰ کہ ارے ہرا شریعت ءِ تسنے، اونا صفت ءِ اللہ تعالیٰ کہ ارے قرآن اٹی بیان کرینے کہ وجعلناکم امۃ وسطا، ای نمے ہمو امت آن کہ ارے منتخب کرینٹ کہ ہرا کہ ارے درمیانی انگا امت ءِ، نئے اوٹی افراط ءِ، نئے تفریط ءِ۔ نئے موسیٰ علیہ السلام نا کہ ارے قوم انا وڑ اوٹی کہ ارے سختی ءِ، اور نئے عیسیٰ علیہ السلام نا قوم انا وڑ کہ ارے اوٹی کہ ارے نرمی ءِ۔ دنکہ موسیٰ علیہ السلام نا کہ ارے قوم اٹی کس اس کہ ارے گناہ کریکہ، سہب انا کہ بش مسکہ، دروازہ غاتے لکھوک اس کہ دا بندغ دا کاریم ءِ کرے۔ اور عیسیٰ علیہ السلام نا کہ ارے قوم اٹی ہنداخس نرمی ئسک، کس اس انت اس کریکہ، اونا کہ ارے حساب کتاب الوکہ۔ لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم نا امت نا خاصہ دادے کہ نن کہ ارے نیام اٹی اُن۔ نن بھاز سختی داٹی ارے، نئے بھاز کہ ارے نرمی ارے۔ تو درمیانی انگا کسر کہ ارے نبی کریم صلی اللہ علیہ وسلم نا امت نا خاص انگا صفت ءِ اور اونا دا خاصہ ءِ۔ تو محرم نا تو اٹی کہ ارے دنیا ٹی دا ٹائما کہ ارے مسلمان تا ارا بھاز بھلو بھلو فرقہ ءُ۔ اسٹ کہ ارے اہل سنت، ایلو اہل تشیع ءِ۔ اہل سنت نا کہ ارے ہرا موقف ءِ، او ہم تینا جاگہ غا کہ ارے بھاز مضبوط ءِ۔ اور اہل تشیع کہ ارے ہرا موقف آ سلوک ءِ، او تینکہ او موقف ءِ جوان سمجھک۔ تو نن کہ ارے دنیا ٹی اتحاد اور اتفاق نا ہیت ءِ کین، اسہ ہندنو موقف اس نیام اٹی ہتینک کہ مخلوق کہ ارے دا سمجھے کہ دا تا نیام اٹی کہ ارے ہچو اختلاف اس افک، بلکہ ارے دا باطل نا اسہ سازش اسے، ہمو سازش نا تحت کہ ارے دنیا ٹی اسہ خوف و ہراس اس پھیلائنگک۔ داسہ پگہ کہ ارے دنکہ 9 محرم مریکک، ایلو دے کہ ارے 10 ءِ، تو دا ارا دے کہ ارے دنیا ٹی اسہ خوف و ہراس والا کہ ارے صورت اس پیدا کیرہ، حالانکہ دن افک۔ صحیح۔ دا 9 محرم نا دے مرے یا 10 ئنا، ہڑتوم آتا تعلق کہ ارے ارا گڑاتون ءِ، اسٹ کہ ارے امن تون ءِ، ایلو کہ ارے وحشت تون ءِ۔ اسلام کہ ارے وحشت نا درس ءِ تفک۔ بے شک۔ داڑا ای ہم اتفاق کیوہ، اہل تشیع ہم کیک کہ اسلام نا جند ئنا کہ ارے ہرا لفظ ءِ نا، المسلم من سلم المسلمون من لسانه ویده، مسلمان تو حقیقی انگا ہمودے کہ اونا دو اور اونا زبان آن کہ ارے ایلو محفوظ مرے۔ تو داسہ ای کہ ارے مخلوق ٹی ہندنو وحشت اس پیدا کیو کہ مخلوق کہ ارے کنا طرف آ ہننگ کپ، دا تو اسلام نا خاکہ افک، اسلام نا تصویر دا افک۔ تو اسلام نا تصویر کہ ارے امن و آشتی نا تصویر ءِ۔ دنیا ٹی اسہ ہندنو پیغام اس نی پھیلائف، دنیا ٹی اسہ ہندنو تصور اس پیش کر کہ دنیا کہ ارے نے خنے اور نا کہ ارے دا کردار ہم متاثر مرے اور پائے کہ واقعی حقیقی انگا کہ ارے دنیا ٹی امن اتوکا دین ہندادے۔ بے شک۔ تو ہندا وجہ غان کہ ارے داسہ نی دا سوال ءِ کریس کہ 9 اور 10 محرم نا حوالہ ٹی کہ خاص و انت گڑا ءُ، تو خاص انگا گڑا کہ ارے ہرا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نا جند ئنا ذات آن ثابت ءُ۔ کل علماء کہ پشتو ٹی پاریر، مولوی صاحب کہ ارے براہوئی ٹی پاری، روچہ نا حوالہ ٹی کہ ارا روچہ تخنگے۔ تو دا روچہ نا حوالہ ٹی اسہ چنکو مختصر و کری مثال اسے ایتو تاکہ مخلوق پہہ مرے۔ 9 اور 10 محرم نا روچہ ہندن ءِ دنکہ دیگر نا کہ ارے نماز آن فرض آن مست سنت تک۔ اسہ بندغ اس اگہ سنت آتے خوانا تو بھاز جوان ءِ، ثواب ملک۔ ثواب ءِ۔ اگہ خوانتو کس اودے ملامت کننگ کپک، نی انتئے سنت خوانتویس۔ صحیح۔ اور دا کہ ارے معروف و مشہور ءِ۔ نی داسہ مسیت ٹی کہ داخل مسوسک، اگہ فرض آن کہ ارے 10 منٹ ہم سلوک، نی سنت خوانتویس، کس نے پاپک انت کہ خوانپیس۔ بالکل۔ او اگہ نی خواناس ہم، کس نے ہندا ارفپک کہ انت کہ خواناس۔ تو دا 9 اور 10 ئنا یا 10 اور 11 نا روچہ۔ تو دا ہم ہندن ءِ، اگہ کس تخا بھاز جوان ءِ، کس تختو تو اودے کہ ارے نن دنو پان کہ دا انت اس کننگ ءِ۔ صحیح۔ دا معاشرہ ٹی اسہ جوانو کہ ارے کانسیپٹ اس اف کہ مخلوق دادے کہ ارے۔